باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ موجود ہاں جی علاقہ گنچور خادم آباد نا، بڑا سوہنا اور بڑا پیارا علاقہ آ۔ تے ساڑے کول بڑی پیاری شخصیت بھائی وسیم صاحب موجود ہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ بھائی وسیم، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے، صحت ٹھیک ہو؟ تساں ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ تے باقی ساڑے تکنے آلیاں کی دسو نا کہ اساں اج کیڑے حوالے نال اتھے موجود ہاں؟ اساں اتھے برات آئی رہی ہے تے شادی ہے، تے او اساں جیڑا نا اتھے گنچور وچ، گنچور ویلیج ہے، ٹھیک ہے، اتھے ہن موجود ہاں تے ہن برات بس اچھنے آلی ہے۔ ٹھیک۔ تے او اچھے تے پھر اچھا، اے دسو نا کیڑے لڑکے نی شادی ہے ماشاءاللہ؟ اے عرفان بھائی ہوراں نی ہے تے حاجی مہربان ہور۔ تے بولی انکر توں برات آئی رہی ہے تے گنچور ویلیج وچ۔ ٹھیک۔ جی، جی۔ جی بالکل، تساں کی باقی مناظر دساں، امید کرساں انشاءاللہ پسند ایسن۔ ماشاءاللہ جناب، برات آئی گئی۔